السلام عليكم الاخوان، بونجور ا توس. مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. جينا كما صارت العاده باش تشوفوا الكينتي تاع غدا ماردي لو 1 جوان 2021. غيكون في 12 القسمين التوقيت المغربي رينيون 1 كورس 4. البلا في ستارسبورغ، واحد التيران لي صراحه اما يجيبها كحله اما يجيبها فافوري. دونك قبل ما نكومونسيو الكينتي تاع غدا نشوفو تاع البارح شنو درنا في النهار. هادي ب180 درهم عطات 402 رينيون ان كورس 8 5 8 11. جات فيها 8 11 اللي كان فيها الكوارتي. دوماج 5 دار 5 كنا غنشدو تا الكوارتي. دونك رينيون 3 كورس 8 1 4 5 ب180 عطات 360. شدينا فيها 1 4. رينيون 5 كورس 2 8 10 السايك ب120 عطاتنا 492. هادشي بالنسبة لي انا هاكا نعاودو، اما الجروب نتاعي راه كيلعبو الاضعاف ديالي كلها وجهدو كما قلت لكم. بالنسبة للكينتي نتاع الصباح زقلتو 12 11 8 كان نو بارطون هز جوج ها تسعود. ما بغاتش كما كنشوفو. كنت باغي نبدل هاد الويت نديرو بالسيس ملي كان نون بارطون تحاربت مع الماكينه. ما كانش الوقت الكافي باش نبدل هذيك الساعه اللي بانت نون بارطون. مشى علينا هاد الكينتي راه هكاك. مي بالنسبه للناس نتاعي اللي كي صحاب الطويل راهم شادين، وصحابت انا هنا لعبت 7 طوال. بقى خاصني نزيد 6 دوماج ما زدتوش. بالنسبه للدراري نتاع الجروب نتاعي اللي لاعبين 9 طوال عندهم الكوبلي وعندهم الكينتي، واللي قدروا باش يبدلوا كملوا 8 طوال. دونك حيت كاين اللي بدل في الماكينه عندهم الكينتي نتاعهم والبونيسات. بصحه جروب اون لي كينتي وهنيئا لهم وبصحتكم تنتوما اللي قدر يشد شي حاجه. 12 كان طوكار حطينا لكم هناك فافوري. هنا التسعود، هنا الجوج، وهنا الأونز والسيس بقاو على برا في اتونسيون. الكينتي ديالكم كان في هاد العشرة نتاع النويمرات خصك تعرف تلعب وتعزل منه. نشوفوا الكينتي ديالنا نتاع غدا بسرعه. الكينتي راه قرب يجري ديال اليوم موحش نتفرج فيه، مي بون خصنا نزربو في هاد 10 دقائق اللي بقات باش تفرجوا فيه. اون كومونس افيك لو نيميرو 1 سي ترونسا Atlantique, l'entraîneur Meskam, le driver Bachelo, la corde 6 en garde de 4 ans, premier, sixième, deuxième flèche, premier et deuxième. Pour moi, le premier handicap, malgré le khasara مع 2 ما غاديش نقتلو في خطرة وغادي ناخدو لكم هناك attention. Et on continue avec le numéro 2, c'est Just a Formality. L'entraîneur Escoder, le driver Russell, mal de 7 ans. La corde 5 كيلوغرام تاع الثقل. كيبقى ضاربو لنا في الطروا مالغري هو ضارب الان في واحد لاكورس مي سي مور. Et on continue avec le numéro 3, c'est Paul Argentius. La corde 9, mal de 4 ans, deuxième et deuxième, septième, troisième, premier في la musique نتاعو. كيبقى رابح 2 اللي حنا قتلناه. pour moi le numéro 3 غادي ناخدو لكم هنا كاوتسايدر. Et on continue avec le numéro 4, c'est Grand Gest. L'entraîneur Hexet, le driver Hardwin, la corde 13, en garde 4 ans, 57 kg ونص نتاع الثقل. pour moi كيبقى خاسر ما 7 10 7 et 6 وضارب 13 مي ما غاديش نقتلو في خطرة وغادي ناخدو لكم هنا كطوكار. Et on continue avec le numéro 5, c'est Terrano. L'entraîneur Hexet, le même entraîneur ديال 4, la corde 14, on garde 8 ans, 57 kg تاع الثقل. Le jockey c'est Delosière, deuxième, 13e, premier, deuxième, troisième et deuxième في la musique نتاعو. مالغري جاي من الاري كلامي راه كيبقى ما خاسر مع حتى شي عاود في هاد الكينتي نتاع غدا. بور موا غادي نحطو هنا تحت
الكات يا الكات يا السانك غدا بحال والو يفاجئونا بهم بجوج لي مالا. دونك انا كنقول واحد فيهم. Et on continue avec le numéro 6, c'est Revontador. L'entraîneur soit même le driver Morzabayev. La corde 15, mal de 4 ans, deuxième, premier, quatrième, septième et premier في la musique نتاعو. Donc pour moi 6 جيت هو من réclamé malgré رابح الكات في واحد لا كورس. انا غادي نقتلو غدا la corde 15 شوية معنكشة. Et on continue avec le numéro 7, c'est l'ordre Greshon, l'entraîneur Boskai Mel, le driver Vogot Mel, la corde 16 mal de 4 ans, cinquième, troisième, راه صعيبة ثم صعيبة غدا الكورسة. دونك هاد السبعة كيبقى رابح الكات و 13. بور موا غادي ناخدو لكم هنا ك outsider. Et on continue avec le numéro 8, c'est Echronic, l'entraîneur Bod Kamel, le driver Boisson, femelle de 6 ans, 55 kg تاع الثقل, la corde 10, premier, 9e, 3e, 2e et 2e في la musique نتاعو. pour moi الويت جاي كعود براني دونك جاي هاد الفيميلا الضارب غاديش نقتلها في خطرة وغادي ناخدها هنا كطوكر. Et on continue avec le numéro 9, c'est Mel Top, l'entraîneur Rainer, le driver Gérard Mousset, la corde 1, on garde 5 ans, deuxième, quatrième, deuxième et troisième في la musique نتاعو. Donc pour moi 9 كيبقى غالب 2 بوحدو وراه c'est un favori pour moi. Et on continue avec le numéro 10, c'est Rocaillou. Donc l'entraîneur Perez, le driver Besney, premier, septième, 11e, 10e في la musique نتاعو. Donc pour moi 10 كيبقى رابح الكات اللي خديناه كطوكار. دونك ما تقدرش تجي وتقتلو في خطرة. وغادي ناخد لكم هاد الفيميلا دو 4 هنا ك outsider. Et on continue avec le numéro 11, c'est Glory Die, l'entraîneur Lendres, le driver Grégory Benoît, la corde 11, on garde 6 ans, 54 kg نتاع الثقل. donc premier, quatrième, 10e, 8e في la musique نتاعو. 6e, 2e, 13e, 2e, 5e, 2e في la musique نتاعو. donc pour moi كيبقى خاسر مع 14 بوحدو مي في الصابل فيبري. دونك هاد 11 غرولي داي راه كيبقى من الخيول الممتازة اللي معروفة و pour moi demain c'est un favori. Et on continue avec le numéro 2, c'est Anecdotique, l'entraîneur Coloré, le driver Trolli. donc premier, quatrième, 10e, 8e في la musique نتاعو, la corde 4 mal de 5 ans. donc هنا كنشوفو ما خاسر ما حتى شي عاود بالنسبة خويا اللي عندنا غدا مي ما غاديش نقتلو في خطرة كما قلت لكم راه واعرة بزاف. وغادي ناخدو لكم هنا ك attention. Et on continue avec le numéro 13, c'est Gotch Tosh, l'entraîneur Montfort, le driver Pochin, la corde 2, femelle de 4 ans, 5e, 7e, 5e, 3e, 4e, 9e, 4e, premier. donc pour moi 13 كيبقى خاسر مع 7 و 4 automatiquement هنا راه c'est mort. Et on continue avec le numéro 14, c'est ASD Flandre, l'entraîneur local, le driver le maître, on garde 11 ans, la corde 7, 54 kg تاع الثقل, 11e, 3e, premier et 4e في la musique نتاعو. donc pour moi هاد 14 كيدير غير الصابل فيبري وضارب 11 ولذلك وكبير فلاش 11 عام راني غادي نقتلو سي مور. Et on continue avec le numéro 15, c'est Rebel Dance, l'entraîneur Perez, le driver Berto, la corde 8, on garde
6 ans 9e 10e 15e premier 5e et premier في لا ميوزيك نتاعو. دونك بور مو هاد الكنز جي كيعاود براني. بالنسبه ليا انا غادي نقتلو غدا سي مور. Et on continue avec le numéro 16 واللي عنده شي نمرة غدا يلعبها الاخوان. راه لا كورس صعيبة عطيتكم داكشي اللي بان ليا وصافي. دونك لو نيميرو 16 سي ميراش، l'entraîneur Colette, le driver Belsmel, premier deuxième septième premier deuxième et sixième في لا ميوزيك نتاعو. دونك بور موا هاد 16 ما غاديش نقتلو كيبقى كبراني في لا كورس وغادي ناخدو ليكم هنا كفافوري. دونك غيوليو عندنا 9 نويمرات غنحاولو نزيدو شي وحده في اتونسيون ونخليوهم غير 8. دونك انا بالنسبه ليا غادي نقدر نجر هاد الكات هنايا كات في اتونسيون ونعزل 5 على الكات. هكا نكونو ختمنا الكينتي ديالنا وسالينا ب8 نوميرات بين فافوري اوتسايدر طوكار و3 في اتونسيون. دونك خدينا كفافوري 9 11 16 كاوتسايدر 10 7 3 كطوكار 5 8 في اتونسيون 1 12 4 pour les étrangers 9 11 16 à la côté favori 17 3 à la côté outsider. À la côté tocard c'est 8 5 et attention 1 12 4. donc bonne chance à tous et merci. كان معكم جروب اونلي كينتي. ما تنسوش لي لايك الفيديو ديالنا بارطاجيو مع صحابكم. اللي باقي ما كليك على لا توش ابوني كليك على الجرس. الله يعاونكم الاخوان.